نن تاوانیان دی آغا کسان چی وجلی دی خپل بچی وجل پدری کس پا باندی دی سنگا دا بچو قتل پدری کس پا باندی دی یو قتل حقیقی دی سڑی چاڑ روالی بچے وجلو تماچا روالی بچے وشتا دام گناہ دام جرم دی اللہ تبارک و تعالی بچی تا وجود ورکا داسی دوایانی ورزولی داسی دوایانی انجکشنے بچے وجلو دام قتل دے درم روحانی قتل دے درم روحانی قتل دے بچی دا جماعت نلری اساتا دا مدرسی نلری اساتا دا ایمانیاتو نلری اساتا دا آخرت دا خبرو نلری اساتا بچی تیدا سے ماحول محیا کو ٹائی ورتا چاہی پتلون ورتا چاہی دا بے حیائی زیتے لیگی الکان جنکے یو زیناست اولاڑا کو ایجوکیشن کمبائن سسٹم اختلاط مرد و زن دا سی زیتے لیگی دا ایمان التا ختم شی دکا لکان جی نکے یو زی گردی آگردی یارانی دوستانی دا میں گرل پرینڈ دے او دا میں بوائے پرینڈ دے خواہ سا مطلب دا بی نکاح میڑا سا بی نکاح میڑا دام دا بچو قتل دے دیتا روحانی قتل ہوئی او دا سی قتل دے دا فرعون دا قتل نم خطرناک قتل دے فرعون دا بنی اسرائیل معشومان وجل کنا نو آغا معشومان چر تتلو جنت تتلو دا مسلمانان چنن خپل بچو تا دا بی حیائی سامان دا بی حیائی مجلسونو تا دا الہاد او دا زندگت زینو تیلیگی دا فرعون دا قتل نا خطرناک قتل دے دا بچی بچتا دی بی حیاؤ مرتد او زنا دی کشی جہنم تا بنزی نو فرعون وعلو وجل جنت تطلو منگا خپل بچی وجنو جہنم تیلیگو دا دین نر مدرسی نے لدی ساتو نو اللہ فرمائی قد خسر اللذین یقیناً تاوانیان دی آکسان چی وجری دی خپل بچی سبحان پاک مقلتیا سرا بغیر دلیلنا وحرمو دی حرام گرزولی آغا چی رزق ورکڑ دی اللہ ابتران علی اللہ دروغ جوڑول دی پا اللہ پا ایمان سے سڑی قرآن تنینا سڑیوی رب سخو پتیارو کے ناستو مالا خود سم پتا نشتا افتراءن علی اللہ قد ولو دی گمراشوی دی و دین دی سملار مندن کی وهو الذي انشا جنات معروشات بیا دلائل دا توحید اقلیہ اللہ دے آغازات پیدا کری دی باغونا معروشات سفرون والا اگورا دا انگورو داغی سفرون ایام دارنگے نور دا سے باغون اشتا وغیر معروشات او بی سفرون والا باغونا والنخلا او کجورے والزرع پسلونا مختلفی دی میوے داغے والزیتون خونو والرمان او انار متشابہن یوشان دی پپانو کے وغیر متشابہ ندی یوشان پا میوو کے اللہ یکلو من سمرہی دا دید میوون خوراک کوے اذا اسمر چکل میوو کا خپلم تے خورے اول تخپل خورا خیر دے وآتو حقہو او ورکوے حق دا اللہ پدے کہ دا اللہ حکم ورکوے یوم حسوادی کلے چی رزد شکولو دا دیا دا اللہ حکم تے ورکوے او ولا تسرفو دا حد نا تجاوز مکوے دا حد نا تجاوز سے مطلب چنن دے غن مال خرچ کے و سبات ابیا پخپل سوال کے دا سے مکوخا ولا تسرفو یا ولا تسرفو پدے پسلونو کی پدے میوو کی شرک مکوا چی دا غیر اللہ پنم پکی ورکے ولا تسرفو انہو لا يحب المسرفین یقیناً اللہ من نکی زیادی کا ان کو سرام ومن الانعام حمولتا وفرشا اس پکی دا سارو تذکرہ شوا دا سا دا چا تذکرہ دا سارو تذکرہ دا اللہ نعمتو ندی خواہ ذکر چی پے و کچھ و ماستو غوڑی دی خوخ دی او دارنگی دا سارو بچیان دی خوخ دی دا خود تا اللہ پیدا کری نو اللہ دینا دی خوخ دا اللہ حکم دینا دی خوخ دا اللہ کتاب دینا دی خوخ ومن الانعام حمولتا وفرشام او پیدا کری مونگا دا سارونا حمولا بار اڑن کی بعضی ساروی بار اڑی کنا لکہ